زمین و آزمان و اولی مادن ءِ تراشکار، جہان ءِ گیش و کم و است و نیست ءِ یکے پاسدار، ہراب و شر ءِ پولکار۔ من آدم و ہوا ءِ بچ، 1000 سال ءَ گیش کہ تئی ترانگا ایں، سر منی پہ شان سجدہ ءَ کپی۔ من روچے 100 برا گلیں زمین پہ تئی نام ءَ بوستگ۔ وضو کتا و تئی نبشتگیں کتاب چکتا۔ تو سرجم ئے و سرجمی تئی ذات ءِ بہر۔ من آدم و ہوا ءِ جاہلیں یک چکے آں۔ وتی زمانگ ءَ چہ چنچو کرن بیت کہ سستگاں۔ من جاہل و گنوکیں مردمانی وتگڑیں تب ءِ مرید۔ زمینی لیکہاں چہ ڈالچار بیتگیں گنوک، چہ نیم راہ ءَ پش کپوک۔ منا کڑامبگیں کتابی گپاں سست چہ ترا۔ عجب تبے اے سسا گوں من لچتا۔ منی ہدا، منی ہدا، منا تئی ہستی ءَ گوں لھتے جست است۔ تو آزمان و گلزمین ءِ مالک ئے۔ تئی دسترس ءَ ہمک چیز۔ گوشنت کہ زمین و آزمان تئی لوٹ ءِ پاسدار و ہرچ کار بی بزاں کہ حکم تئی۔ منا بگوش، تئی چیردستی ءَ گڑا کئے انت کہ پرک و پیر کن؟ کئے انت کہ لھتے لوگ ءَ وشیانی ٹیکیاں روان داں و لھتے گس ابیتک کن؟ کئے انت تئی بندہاں تئی رحمتانی گندگ ءَ چہ دارگیں؟ چیا یک مات ءِ شادہانی وشیاں گلیں و مات ءِ سینگ ءَ لتارگیں؟ ہزار چم تئی رحمتانی لوٹ ءِ ہاترا شلیت ارس۔ پرے ترا تئی بندہانی پیریں دیدگاں نپر کتا کہ حال گر۔ تئی زمین تئی لاڑیں مردمانی دست ءَ چنچو کرن بیت کہ بزگیں۔ تئی جوڑ داتگیں بتاں ابید ساہ ءَ آزمان ءَ ہچ نداتہ انگت ءَ۔ پہ سرتگیں یک نان ءِ چنڈے ءَ کہ تپتگیں بدن بہا بہ باں۔ بلرزاں دست کہ شہار داتگیں پہ لنکہے۔ کلنڈی ءَ چو پروش و بوارت للکی پہ ترمپے آپ۔ کجا بروت مردمے؟ کیا گوں دست مہ دست بہ بی؟ ابید چہ اے زندگی ءِ ابرمی گماں پہ دوستناکیں مردماں۔ تئی لاڑ و نازکیں بندہاں ہزار گم ودی کتا۔ منا بچار، بچار منی زمین ءَ چنچو بزگیں۔ درآمدانی ٹولیاں تئی نام ءِ پشت ءَ گلزمین وتی کتا۔ کشنت و کس اش جست نہ کن، برنت و ہچ گپ نہ بی۔ نگیگیں جاوراں مئے چک چہ زمین ءَ سستگاں۔ ودار ءَ عاجز و ابیتکیں چم کور بیتگاں۔ ہدا، اگاں تو گندگا ئے گڑا بگوش، تئی رحمتانی ٹیکیاں مئے ستکگیں گسانی ڈس چیا نہ رستہ انگتا؟ چیا تئی پرشتہانی بے مسیں قلم مئے بزگی ءِ کسہ ءَ نہ کن؟ کدی تو اش کن ئے اے ارس شانی دیدگانی بے وسیں گماں، شپانی تاہتاں؟ ہدا، ملوریں مردمانی ستک ءِ پسو ءَ بدئے کہ ارش درتگ ریوگ ءَ۔ کجام مات وتی جند ءِ چک ءَ گرکی ءِ میار کن؟ ہدا، کدی تئی بے تواریں لٹ ہوں توار کن؟ ہدا، کدی تئی بے تواریں لٹ ہوں توار کن؟